ሰላምኩም ይብዛህ ዝኸበርኩም ንስተፈተኹም እንተኸታተልቲ ኣብዘ ዘለኹሞ ሰላም ንዓኹም ይኹን ንሎሚ ምስ ኣብ ልቢ ኩሉ ኤርትራዊ ዝነብር ገዲም ድምፃዊ ተኽለ ክፍለ ማርያም ወዲ ትኽሊና ክንላለየኩም ደርፍታቱ ዘይሰምዐት እዝኒ ኤርትራዊ ኣላተ ዝበሃል ፍጹም ሓሶ ጥራዩ ክኸውን ዝኽእል ትሕዝቶ ደርፍታቱ ንታሪክናን መንነትናን ዝገልጽ ክሳብ ዝኾነ ከምቲ ኩሉ ሰብ መንነት ወረቐቱ ካብ ጅቡኡ ዘይፈልዮ ደርፍታቱ ወዲ ትኽል እውን ካብ ልቢ ኤርትራዊ ዘይፍለዩ ትሕዝቶ ስነ ጥበባዊ ስራሕቱ ጥራይ መዓስ ኮይኑ ኸ ብቕዓትን ክእለትን ሞይኡ እውን ውሃ ዘብል ንስነ ጥበብ ብሓፈሻ ብቐንዱ ድማ ንደርፊ ኢሉ ዝተፈጥረ ምዃኑ ቀጺልና ክንዕዘቦ ኢና ኣብ መድረኽ ወፂኡ ክራሩ እንዳተፃወተ ዘካይዶ ምርኢት ኣብ ስምዒት ዘእቱ ሃገራዊ ስምዒትካ ዝቕስቀስ ካብ ኮፍ ዝበልካሉ ቦታ ተንሲኢካ ኣብ መላሃይ ቦታ ክትርከብን ፅምኢ ሳዕሲዒትካ ከተር እውን ኣይርዳእካን እዩ ወዲ ትኹል ኣብ ዞባ ደቡብ ንኡ ዞባ ደቂ ምሓረ ትርከብ ትኹል እትበሃል ዓዲ ተወሊዱ ዝዓብየ ብሉፅ ድምፃዊ ሃገርና እዩ ወላዲኡ ፈላሲ ስለ ዝነበሩ ወዲ ትኹል እውን ኣብ ግዜ ህፃንነቱ ናይ ድያቆን ተማሃራ እዩ ነይሩ ካብ ቀዳማይ ክሳብ ሓምሻይ ክፍሊ ኣብ ቤት ትምህርቲ እንዳጥልያን ኣብ ማይ ዕዳጋ ተማሂሩ ኣብ ግዜ ቁልዕነቱ ኣዝዩ ውዑይ ባህሪ ዝነበሮ ወዲ ትኹል ናብ ከተማ ደቂ ምሓረ ኸይዱ ኣብ ጀርዲን እንዳ ዶንዲ ሮዛት ኣብ ዝሰርሓሉ ዝነበረ ግዜ ተስፋኣለ ማብርሃ ዝተባሃለ ክራር ይሃርም ይርዮ ስለ ዝነበረ እዩ ካብታ ክራር ዝወፅእ ጣዕሚ ሙዚቃ እውን ኣዝዩ ስለ ዝመሰጦ ንኽመልካን ክፃወታን ምሕር ዝኾነ ጥሙሒ ነይርዎ ስለዚ ድማ እዩ ሙሉእ ወርሒ ካብ ማይ ዕዳጋ ናብ ከተማ ደቂ ምሓረ ብብሽክሌታ እንዳተመላለሰ ብምልምማድ ክመልካ ዝኽኣለን ሎሚ ድማ ፍልይት መለለይቲ ወዲ ትኹል ክትከውን ዝበቕዐትን ምስ ክራር ምሕር ፍቕሪ ዝነበሮን ዘለዎን ሃገራዊ ድምፃዊ ወዲ ትኹል ምስ ግዜ ናይ ሜዳ ንቕሓት ስለ ዝሓደሮን ብርቱዕ ሃገራዊ ስምዒት ስለ ዝነበሮን ትምህርቲ ድቁና ኣቋሪፁ ናብ ሜዳ ተፀንቢሩ ቅድሚኡ ግን በታ ዝመልካ ክራሩ ንኣባላት ህዝባዊ ሰራዊት የዘናግዐ ከም ዝነበረ እዩ ዝሕብር ቀንዲ ናብ ሜዳ ክወፅእ ዝቐሰቦ ምኽንያት ድማ ብዘይካቲ ዝነበሮ ውዕውዕ ሃገራዊ ስምዒት ብተጋድሎ ሓርነት ዘየድሊ ፀቕጥን ፍርሓትን ይመፆ ስለ ዝነበረ እዩ ወዲ 16 ዓመት እንከሎ ድማ ብኣባላት ህዝባዊ ሰራዊት ኣብ ዋሒው ተጠርኒፉ ምስ ብፆቱ ክንቀሳቐስ ጀሚሩ ክሳብ ርሑቕ ቦታታት እንዳኸደ ዜጋታት ንምውዳብን ንምንቃሕን ልዑል ተራ ተፃዊት እዩ ኣብ 1977 ድማ ብዓላ ኣቢሉ ናብ መሳርሒ ህዝባዊ ሓይልታት ተሰሊፉ ድሕሪ ተዓሊም ድማ ኣብ 1983 ናብ ማእከላይ ባህሊ ተመዲቡ ኣብ ሰዓት እዚ ድማ ኣብ ሰውራ ደራፋይ ብምዃን ኣብ ምንቃሕን ምውዳብን መንእሰያት ኣብ ምዝንጋዕ ተጋደልቲ ብዓብኡ ድማ ኣብ ምስናድ መስተንክራዊ ወተሃደራዊ ዓወታት ህዝባዊ ግንባር ክነጥፍ ጀሚሩ ህዝባዊ ግንባር ታሪክ ጥራይ ኣይኮነን ዝሰርሕ ነይሩ ሰብ እውን ሰሪሕ እዩ ወዲ ትኹል ድማ ሓደ ካብቲ ብህዝባዊ ግንባር ዝተመልመለ ጅግና እዩ ወዲ ትኹል ንስነ ጥበባዊ ስራሕቱ ምስ ንድህስሶ ኣብ 1977 ስውእ ተጋዳላይ ገብረኣብ ንጉሰ ታሪክ ምዝካረ ዘርእስታ ግጥሚ ፅሒፉ ምስ ሃቦ በዛ ግጥሚ እዚኣ እዩ ደርፊ ከፍሪ ጀሚሩ ኩሉ ግዜ ብዘይካቲ ዝወሃበካ ትዕድልቲ ናብ ሓደ ሞያ ንኽትኣቱ ዝፀልወካ ኩነታት ወይ ድማ ሰብ ክህሉ ናይ ግድን እዩ ወዲ ትኹል ድማ ኣብቲ ናብ ከተማ ደቂ ምሓረ ዝመላለሰሉ ዝነበረ እዋን ሽዑብ ዝሰምዖም ዝነበረ ናይ ገዳይም ድምፃውያን ከም በዓል ባህር ድምፃዊ በረኸት መንግስቲ ኣብ ኢንጂነር ኣስገዶም ወልደ ሚካኤል ተኽለንክኤል ገብሩ ብየነ ፍረ ተበሪ ተስፋሁነይ ፀሃይቱ በራኺ ኣምለሰት ኣባይ ወዘተ ደርፍታት ብተደጋጋሚ ይሰምዐን የስተማቕርን ስለ ዝነበረ ኣሰሮም ክስዕብ ፅልዋ ሕዲሮምሉ እዮም ኣብ ዓውደ ኩናትን ወተሃደራዊ ስርሒታትን ዘተኮሩ ሃገራዊ ደርፍታት ወዲ ትኹል ምድርን ሰማይን ለሚን ለሚነይ ሳሊና ይከኣሎ ዘርእስተን ደርፍታት እተን ቀንዲ ናይ ኩሉ ግዜ ተፈተውትን ተዘከርትን ጦብላሕታን ዓሚቕ ተዘክሮ ዘለዎን ብሉፃት ፍርያት እየን እዘን ደርፍታት ፍሉይ ሕላገት ዘለዎን ስምዒት ህዝብን ተጋዳላይን ዝትንክፍ ስራሓት እየን ኣብ ስራሕ እዚ ክርስዑ ዘይብሎም ከም ነዳዲ ኮይኖም ንስምዒታቶምን ስምዒት ህዝቦምን ዘባራትዑ
بدحر مگارجا نمن فسک آلسیز بر عبور زنوارو آرکانات نت ابیناتات نیروم به مبلون مسگانا ذهاب ولم سبات لو ناب نت آبشین چعت میتن سمانیان ربعتن مدرن سماين زر استادرفي ناي تاريخ تمرامارن دراسن سلومن تحيي سرحوا لمن لميني زر استادرفون بمخنيات زغري عسراي عمت من مسرات كأيحت عمبابا اب عرار بابستا قبر مدب زغربت كوينا قط من جيمان بعلو ود تغول سرحا كوان تخونت سنت ببنيا سوو إسياس غاي اما حيشو دما ود تيجيروا سالينا زر استاد تذكاري تتعمت درفون ود تقول ابشان جعت ميتن سبعان شوعتن اب وق باتع مستهرم اب حكمنا الى قملن كله بتش عوز نبره بزوح موقعتن مسواتن بطقطو تل عائلو زوت ام مخانا ازارب يكالو زر استاد درفون مسم دمساس نادو از شحن جعت ميتن سمانان شومونتن اب تباحتي عوت سرحيد زفريا حيال ناي موقزع عوت درفوينا قط من زيمان ناتوخد كون كلا سنت بنيا سو إسياس أجاي ممحياشات زغبر لا مخانا بمنقار نعقمن كئلتن إسياس أجاي كومون نايسنت ببهيواتو زبر كتلو حقز بمقلات نادو أكاب مغرباي تعود أبن بزي كازي تقدنانا حدا أمبسا قبل الهايسك زبل أدرفتاتو أبناي بارونتو كونتات زوت سأن كوينان عبشحن جعت ميتن سبعن جعتن دمت حفاشي عبشحن جعت ميتن سمانيان أربعتن دما لقع لامنا زبل أدرفتات بسلومون تهايست درسعين بزي كازي بلمدي بفج أو زفلت أغوائلاتاتوون بركت زبلا نتقادلتن مزنقا إلو زفريان قلت أفر مدزلوان بجاري كانن تاغيتن غير كازيز أوت زنبريو كساب حجوون تعمون مغارتون كينكي نولد ولدوز محلال فزلوخينو عبشان جعت ميتن سمينان سلستن أب عراق بأبالات زيناستم الأيو فج أو أب ميدا توليدو أب ميدا زتت أمقه نايك ألس مورال أب محيال أب إجام زتت أوتايو دهرنات نتون عبشان جعت ميتن تسعن شمونتن زفريا قوبز تشا موزر استا نمن إسي ولدو حدر سماتا تقبيلو عب وفرن لمعاتن تأمر كسن دعاليمو زل رفايا مسكونتات ورار ويانا عب زنبرالو قزيه بموت اعوان عب باي مغوز قوسيت كويناني رايا بدحر زون نحبرت زيت تسعدنت تنعتن جغننتن هزبي ارترا تقلت هزبي ارترا زر استادر في افريون تبوغ تقبالنت رغيبان اب كلو هزبي ارترا تنبر فرياتيا ود تقول اب ميدا عبيو اب او سرت زن تفن بسن كيزك اتل هاقرا وسمعتو كدرفن كقلت انكبل كابدي قنا نابدرا فاي بمسققارو مزمور ود تقولن هاقرن اينات اتلون يمكبهالي خات سمع ود تقول حدا كابتم قدايمن هبوباتن درفت هاقرنا خوينو اب سنت باب هاقرنا دما نبوزحات من اسياد زلوة ممهر موزيك ان هاقرا ونتنيو بزي كازون زنان هبوبنتن زي اسكرو معر هزبو كراقت انكنبرن زدالي بسنت باو فرياتو أبيلو دما كم أكال غوزغواس عقمو زبر كتزلو أبنتاو سبيو ود تقول أب ساعت زي شو عت ولد فريزلون ساميل تغلست على ود دما زاجيت سلست درفي بمفراي نمويا ود تقول وريس زلليو نود دما أب سنة ببت بقر أي بمخان وترو أب جونو مهلاوي أم بزحت زي زربو ود تقول تا أب وق بات عتاري من كل زفريا سالي نظر است درفو ولا كانو خلنا درفو بمعرض زفت ون انتخنة زيادة إنكم زخنت جني قلت أبي واتو شاق أسبيتي كم زي فتو زحبر هدو ناي ملزاب كلتن تعدلتن زلوة ود تخل كابي مقبتات شرون حملن من مقاب كم زفتون كم زوترني قلت ود تخل ولا كواك الليل زي كونت مكروس نتبه بنتلوة فغر موزيك أغن كابي معامو قلبو زي ود سلزخونة بيهي ود كساب زلو كسر حلون نهزبي ارتراد ما تاريخون مننتونا بمقلات عدخم زي وعل قليتو كينا كسر رح مخاني الزرب ود تقول درفتاتو اب هاقراوين بقانكو اتقرنيان زيتا درتا ايكونن بقاندوكو اب هاقراوي درفتاتو زللن تخونة بزوح فقراون محبراون درفتات افريو كم زلو يزدكاز بزي كازي بقانكو اتقرى اب مدرافون سناف كم زيكونة سرح يزرب زي خبركم سمعتنا اب موداتا نود تقول اب هيوتو تعنا اب موياو سرح دما كتسال عوتن من نيلو زي خبركم سمعتنا نعاكم دما نسلمك تتالكم بلبنا مسكنكم
Entertainment.